چھوڑو دنیا دے چکر، اے دنیا داری جھوٹے، اے میرے امام نے تین دفعہ طلاق دیتی ہے دنیا نے. امام علی مقام نے، امیر المومنین نے، بابا حضرت شاہ جی کثرت میں شروع کی تھی، پورے ملک وچ مان کے والے تسی موجود ہے، بڑے انعام منو ملے. میں ویدا وا یہ انعام منو کیویں دے دے، اجازت دی حسرت شروع کی تھی جاوے بڑی حسرت، حسرت دے اے مولا بڑی حسرت ہے. کربل دی جاگیر ہوے سامنے روز شبیر ہوے کربل دی جاگیر ہوے سامنے روز شبیر ہوے کربل آوے چنجو ہاتھ چا کے دا کے سو اللہ سارے نو لے جاوے کربل دی جاگیر ہوے سامنے روز شبیر ہوے کربل دی جاگیر ہوے سامنے روز شبیر ہوے. بسم اللہ واجب العزت میرے میراج شریف لے آئے. بسم اللہ سر مہربانی، سر مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی. ایک اثر پر نکسرے بھائی امام حسین نے موری آفتا جا کے تشریف فرماؤ گے دعا کرنی ہے. کربل دی جاگیر ہوے سامنے روز شبیر ہوے کربل دی جاگیر ہوے سامنے روز شبیر ہوے کربل دی شیر دے ممبر چھوڑے نہ پیا بندے نہیں.
جگروا حیدری بڑی مہربانی کر